ڈیم، دشت نیلگے ڈیم ایں۔ ایشی ءَ را شمارا من پیش دارگاں نوں اے لوکیشن ءَ۔ اے ہمے پیپ لین ڈڈیا روگا نے۔ اچھا، اے جاگہ یعنی دو بوری جتا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مگندات ئے، سیالیں جمر شمئے سرا سیال و ساچان بات، ہرچ وقت شما بہارانی تہا بات ئے۔ گلیں راج، مرچی نوکیں ولوگے گوما ما روگانا نوکیں جاگہے، نوکیں لوکیشنے، یعنی نیلگے ڈیم۔ نیلگے ڈیم چونیں ڈیمے، اے کدی بستا، ایشی ءِ سرا چنچو کار بوتا، تہ تیوگا ما شمارا اے ڈیم ءَ را پیش داراں۔ اگاں کسے نوکیں اتکا اے چینل ءِ سرا، کیچ ءِ داستان ءِ گا، اگاں اے چینل آئی واسطہ نوکیں نے، اے چینل ءَ گڑا سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ بیا روان ءَ دشت نیلگے ڈیم ءَ را ایکسپلور کنان ءَ، اشاناں گلیں راج ءَ را پیش داران ءَ۔ اے ہمے اسکولوں انت۔ اے نیلگے ڈیم ایں؟ جی ہاں۔ گلیں راج، شما ایشی ءَ را گندگانے کہ ما اتکگیں، انوں سر بوتگیں اے ڈیم اے، ڈیم دشت نیلگے ڈیم اے۔ ایشی ءَ را شمارا من پیش دارگاں نوں اے لوکیشن ءَ، اے ڈیم ءِ لوکیشن اے۔ ڈیم ءَ آپ مان ایں نوں؟ اچھا، نیستیں، ہاں۔ اچھا۔ شر من پیش داریں کہ شے چاپ مانے۔ انگو مانے بندی پدا آنگو نے، ای یعنی کہ اسپلو چیز جاگہ برگا۔ اچھا، گلیں راج، شما ایشی ءَ را گندگا ئے کہ اے ڈیم ءِ اسپلو ایں۔ ایشی ءَ اگاں ما شما پیش دارگاں، ایشی ءَ تنگری آپ مانے، آپ جاگہ کجا ایں؟ جی، آپ بند بنائے۔ بند بنائے، اچھا۔ ہاں۔ یعنی اے جاگہ چہ آپ کہ کیت ایں، اے جاگہ پر بی نا؟ جی ہاں۔ ساری پر بوتا؟ جی ہاں۔ اے کورانی نام چی چی آئیں دا کہاں؟ نام پنے؟ آؤ۔ اچھا، صحیح۔ اے شمارا پیش دارگاں، اے گوکاں چرگانا۔ باقی ڈیم کہ ما شمارا پیش دارگاں، ایشی اسپلو ایں، بلے اے جاگہ کہ ما شمارا پیش دارگاں، ایشی را انوں آپ مان نیستیں۔ ایشی آ سیڈ آپ ما شمارا ہمودا پیش داریں کہ کواں مقدار ایشی انوں آپ ما۔ ایشی را پیپ لائن بچائیں، پیپ لائن ہما سیڈ برتا چے؟ آ تو بور الگ دیتگی۔ اچھا، ما شمارا پیش داریں کہ اودا چی پیپ لائن برتا ڈڈے بازار ءَ، شمارا ہمودا بھی پیش داریں۔ ما شمارا اے جاگہ پیش داشت، بلے اے جاگہ ءَ انوں آپ نیستیں۔ شما دارے کہ ڈیم ءِ یا کہ کجام بھی ڈیم بہ بی، آئی ءِ آپ ءِ دار و مدار اورانی سرا ایں۔ اور نوں شریں وڑے نہ بوتا اے دمگ ءَ، تو ہمے وجہ چہ اے کہ ڈیم کہ ہستیں مارا کشک گندگ ءَ پیداکیں۔ نوں یک سیڈے کمو آپ ما روان ءَ ہما دیم شمارا پیش داریں کہ آ کواں حساب ءَ آئی ءَ را آپ ما، اور چنچو آپ ما، اور ہودے چہ پیپ لائن بچائیں تا، آ پیپ لائن ہما بازار روگانے کہ من نام گے، شما چاراں بے۔ دو بورا۔ اے ہمے پیپ لائن ڈڈیا روگانے۔ اچھا، اے جاگہ یعنی دو بوری جتا۔ صحیح، صحیح۔ اے دوئیں بور اسٹارٹ ہاں۔ بلے راج، شما ایشی گندگانے کہ اے بور آپ ایں۔ اے واٹر سپلائی یک سسٹم ادا جتا۔ یعنی اے سسٹم ءِ تحت ءَ چہ اے ڈڈے آپ روگانے۔ ہاں نا؟ اے ڈڈے روگانے۔ اے سولرانی سرا اے آپ کشگانا۔ سولر ءِ مدد ءَ چہ دو بور جتا، یکی آئیں اور یکی ایشیں۔ اے ٹانکی تھی۔ اے ٹانکی تھی، ہاں۔ اچھا، بور یکی جتا، یک بورے۔ اے ٹانکی آودا چی آپ پیداکیں ٹانکی تھا۔ اور باقی ادا چی انی اے ڈڈے بازار روگان، ما شمارا چی پیش دار کوئی پیپ لائن آ۔ اے ڈڈے بازار روگان اے پیپ لائن۔ یعنی سے بازار آہا اودا آپ ملگا، اے واٹر سپلائی اچے۔ صحیح، صحیح۔ یک شریں چیزے۔ ساری ءَ ڈڈے بازار ءَ آپ نہ بوتا، مردماں ٹینکرانی سرا و ہر گاڑیانی سرا آپ نا برتا و وارتا و ضرورت پورا کتا۔ نوں کہ ادا نوکیں سسٹم جتا، سولر ذریعہ چہ ادا بور جتا اور باقی وشیں صافیں آپ پیداکیں تو صافیں آپ ادا بلائیں ٹانکی ءِ نوں سرا ما اوشتاتگ و پوریں ٹانکی بلائیں۔ اے ٹانکی شما گندگان ہے، اے پوریں ٹانکی بلائے، اے ٹانکی پوریں آپ پر بی تا چنچو ٹائم چلی؟ تقریباً سولر تقریباً 3 بجہ، 4 بجہ پدا اے بند بنا۔ اے بازار یعنی ضرورت پورا ہے نا؟ جی ہاں۔ آپ آچے انگو آنگو نو شکایت نہ کنا کہ آپ کم ہے، وڑے آ وڑے۔ ہشتے ما چالو ہے۔ وھدے کہ اے موٹر خراب بو یا چیز خراب بو، پدا اے کئے شر کشنا؟ ڈڈے بازار مردم شر کنا؟ اچھا، صحیح۔ شر چیزی۔ تو من اے بگوش کہ سنگئی بازار چداں چے نا سک دور ہے نا؟ تقریباً چنچو منٹ را بی سائیکل سرا؟ سائیکل سرا تقریباً 20 تے 25 منٹ را بی۔ ہمیں وڑا اے ڈڈے بازار چنچو منٹ را بی؟ اے بھی ہمینچو بی، نیم گھنٹہ ہمینچو بی۔ تو نو اے جگہ یعنی بور جتا، آ جگہ نے آپ خراب ہیں یا آپ در نے آ دا زمینان سرا، سنگئی اور ڈڈے بازارا؟ آ زمین سرا آپ در نے، چا جنے آپ نہ وہاں۔ سور با۔ آپ سور با، ہاں۔ سنگئی بھی سور با، ڈڈے بھی سور با۔ یعنی اے نیلگ بازار واحد بازار ہیں کہ ادے زمین آپ وش ہے نا؟ شرکن ہیں۔ زبردست، زبردست۔ شریں کارے۔ این گڑا نیلگ مردم کہ ہستاں، آ یعنی وا لوگان دیما بور جتا نا؟ ہاں، وت لوگ دپا ہو۔ صحیح، آ وتی بورا چہ آپ ورگا نا۔ یعنی آہاں نا اے وڑیں واٹر سپلائی و اے وڑیں ڈیم ہے، یعنی ضرورت واسطے کہ کاشتکاری کنن، بلے یعنی اے وڑیں سسٹم ضرورت نیست کہ وتی ضرورت آ لوگ دیما یعنی بور مور جتا و ہمودا پورا کنگا نا۔ باز ٹھیک ہے، شریں، باز زبردست۔ اچھا، گلیں راج، ما شمار پیش دارگان و اے کوہ سبرا یا گونڈکیں یعنی کاپرے وڑیں چیزے ادا بنتا۔ مئے واجہ را جستا ہوں، واجہ گوشگانی کہ چوکیدار جاگہ ہیں کہ شپا کیتیں ادا چوکیداری کا، پرچا کہ اے دمگا یک رندے سولر مردمان برتگاں۔ باز سولرے برتا؟ 10، 12 یعنی سولرے برتا۔ نو مردمان یعنی وتی آپ، اپنی مدد آپ کے تحت مردمان یک مردمی داشتا، شپا ادا چوکیداری کن تو ادا ای سولران چاری گو۔ باز شریں کارے، زبردستی کارے کہ بایدیں مئے راج وتی راجا را نقصان مداں۔ بلے بدبختی انت کہ لستیں مردمانی سوچ و انچیں کار کناں ناشریں کہ آ مردماناں ہچ وڑا نہ کجا نقصان سر بہ بی۔ نو ای سولر کہ جتا، اے تو یک وجہ جتگاں، اے آپ سسٹم تو جتا، یک وجہ جتا۔ نو ساری مردم سک پریشان بوتگاں ڈڈے۔ نو وھدے کہ سولر سسٹم جتا تو آ باز شائستگی گوں ساپیں و وشیں آپ ورگانا۔ نو یک براتے تئی ساپیں و وشیں آپ ورگانے، بایدیں مردم نقصانے مداں۔ نو انگا مئے لستیں مردم ہستی مارا دست کپی کہ وتی براتا را نہ کجا نہ کجا من نقصان یعنی بدئیں۔ ہمیشہ شریں سسٹم ادا جتا، ادا تو گندگانے کہ ادا ٹانکی بلائیں، ٹانکی آپ پر بی، پدا ہمی ٹانکی چی آپ پائپ لائن روگانی ڈڈے بازار، ڈڈے بازار نہ ایوکا یک گونڈکیں بازارے، بلکہ سے میتگاں ڈڈے بازارے۔ نو سہیں ڈڈے بازار آپ یعنی ہمدا چی آپ ء وتی ضرورت پورا کنگا نا۔ نو اے وڑیں سہولتے، اے وڑیں شائستگی کہ اے دمگا رستا، بایدیں ما اشرا اپریشیٹ بکناں، وش بہ بیں، ما کوپگ پہ کوپگ آئی ء گوں ما کار بکنیں، بجائے ما کہ انچیں سوچ وتی توکا بداریں کہ ما مرچی سولر ء بریں، باندا موٹر ء کشیں، پوشی پیپر ء کشیں۔ اے وڑیں سوچ ما بایدیں مداریں، بلے لستیں مردم انچو تر دست کپی کہ اے وڑیں سوچ انگا داری۔ اچھا، گلیں راج، ما شمارا ایشی پیش دارگا دشت نیلگ ء ڈیم ء کہ ایشی ء آپ ء یعنی آہگ، ڈیم ء توک ء آپ ء آہگ آ ہورانی سرا ایں۔ اے شما ما ڈیم ء پیش دارگانو کہ اے آپ انو سک کم ایں، یعنی ہورا نہ گپتا اے نیمگ ء آپ۔ اے کم و آپ ایں ما، بلے یعنی شر ہور نہ بوتا کہ اے ڈیم ء را بگی یا کہ اے جاگہ را بگی۔ جاگہ را بگی۔ اے ہما انت کہ ما شمارا پیش داشتگا کہ آودا اسپلوا شمارا پیش داشتگا، اے ڈیم جندیں۔ اے پوریں سسٹم ہے کہ ادا لگتا ڈیم ہے۔ اے دشت نیلگے پوریں سسٹم ادا لگتا۔ اور ماشاءاللہ شما ایشی پوریں سسٹم ادا لگتا۔ اے ڈیم ہے۔ باقی اے ڈیم ءِ گیٹ سسٹم ایشاں جتا ادا، یعنی اے گیٹ ءَ چہ آپ بیت و روتیں، اے ڈگار و اے دمگ ءَ روتیں، کاشتکاری کنن مردم ہمے ڈیم ءَ چہ۔ بلے اے ڈیم ءَ چہ کم، ہمے دروازگاں چہ، گیٹ ءَ چہ کم آپ پیداکیں، ایشی لیکیج وجہ چہ کم کم آپ پیداکیں۔ اے آپ یعنی آ دمگ ءَ یا کہ آ نیمگ ءَ سر بوگ ءَ نہ ایں۔ شما وتی خیالداری ءَ وتی ہمساہگانی خیالداری ءَ بکنے۔ اللہ ءِ میار و باہوٹ ئے۔